I M F وفد جي اسلام آباد ۾ ناڻي واري وزير اسحاق ڊار سان ملاقات، قرض لاء طئي ٿيل معاهدن تي ڳالهيون. I M F وفد معاهدي جي شرطن تي عمل ڪرڻ جو مطالبو ڪري ڇڏيو. پاڪستان I M F کان مطالبن تي عملدرآمد لاء وقت گهري ورتو. ناڻي واري وزير Ishaq Dar I M F وفد کي معاشي ٽارگيٽس تي عمل بابت آگاهه ڪيو. ذريعن موجب I M F budget کوٽ 4.9% رکڻ جو واعدو پورو ڪرڻ ۽ سبسڊي ختم ڪرڻ تي زور ڀريو. انٽر بئنڪ ۾ لڳاتار مهانگو ٿيندڙ آمريڪي ڊالر سستو ٿيڻ شروع ٿي ويو، ڊالر جي اگهه ۾ 4 رپيا 18 پئسا گهٽتائي، في ڊالر 265 رپيا 45 پئسن جو ٿي ويو. اسٽاڪ مارڪيٽ ۾ به تيزي رڪارڊ، 100 انڊيڪس ۾ 611 پوائنٽس تائين اضافو رڪارڊ ڪيو ويو. توشاخانا ڪيس ۾ عمران خان تي فرد جرم 7 فيبروري تي لاڳو ٿيندو، اسلام آباد جي عدالت فيصلو ٻڌائي ڇڏيو. توشاخانا ڪيس ۾ طلبي باوجود عمران خان پيش نه ٿيو، غير ملڪي funding case ۾ banking court Imran Khan کي پيش ٿيڻ لاء آخري مهلت ڏني، ضمانت ۾ 10 فيبروري تائين واڌ، عدالت چيو ته 10 فيبروري تي عمران خان عدالت ۾ پيش نه ٿيو ته سندس ضمانت رد ڪئي ويندي، نئين درخواست داخل ڪئي ته خارج ڪئي ويندي. چوڌري شجاعت حسين ڪاف ليگ جو صدر برقرار، اليڪشن ڪميشن فيصلو ٻڌائي ڇڏيو. چوڌري شجاعت حسين کي هٽائڻ وارو ڪاف ليگ جي سينٽرل ورڪنگ ڪميٽي جو فيصلو غير قانوني قرار ڏيندي رد ڪري ڇڏيو. عمران خان کي پارٽي چيئرمين شپ تان هٽائڻ واري ڪيس ۾ اليڪشن ڪميشن ڌرين کي نوٽيس جاري ڪري ڇڏيا. Peshawar جي پوليس لائنز جي مسجد ۾ گذريل ڏينهن ٿيل آپگهاتي ڌماڪي بعد ريسڪيو آپريشن مڪمل، مسجد جو ملبو هٽايو ويو، آپگهاتي حملي ۾ به شهيد ٿيندڙن جو انگ وڌي 95 ٿي ويو، 221 زخمين جو علاج جاري، شهيدن جا لاش پوسٽ مارٽم بعد وارثن حوالي. ڪي پي ڪي ۾ هڪ ڏينهن جو سوڳ، قومي جهنڊو به نويل. I G K P security lapse جو اعتراف ڪندي چيو آهي ته بمبار مهمان جي روپ ۾ داخل ٿيو، حملي جي جاچ لاء جي آء ٽي جوڙي رهيا آهيون. سينيٽ ۾ پشاور ۾ ٿيل دهشتگردي واري واقعي تي بحث، سينيٽرز پاران پشاور حملي جي جاچ پارلياماني ڪميٽي ذريعي ڪرائڻ جو مطالبو ڪري ڇڏيو. Peoples Party senator Raza Rabbani چيو ته پارليامينٽ کي اعتماد ۾ وٺڻ کانسواء ٽي ٽي پي کي پرڏيهه ورڻ ڏنو ويو، ڳالهين بابت به آگاهه نه ڪيو ويو، انتهاپسندن سان ڳالهين جو عمل کي آئوٽ سورس ڪيو ويو، پارليامينٽ جو گڏيل اجلاس گهرائي دهشتگردي جي واقعن بابت بحث ڪرايو وڃي. اس دهشت گرد کا جو عذاب آيا هوا هي اس دهشت گردون کو جڙ سي اکاڙني ڪي ليي اپني ڪوششين جاري رکين. هم يهي چاهين گي اليڪشن ڪميشن ڪي وو جلدي سي اگلي مرحلو ڪي طرف جائي اور جو ڀي اڪثريت حاصل ڪري ڪسي ڪي نام ڪي آگي ميئر نهي هوتا ڪراچي شهر ڪي عوام جس ڪو چاهي گي اس ڪو وو اليڪٽ انهون ني اپني ووٽ ديي اب وو ميمبرس ڪي اوپر هي ڪي وو ڪس ڪو اليڪٽ ڪرتي اور آگي جا ڪي هم صرف يي ضرور ڪهين گي ڪي همارا ٽريڪ ريڪارڊ هي. تو آپ يي ڪهنا ڪي جي بس مين ڪيمرا 4 لگا دون اس وقت ڀي ڪراچي مين باقي شهرون سي زياده ڪيمري هين ڪي جي وو ايڪ نام ڪي خاطر ڪي جي مين ني سيف سٽي ڪر the اور مين اناونس ڪر دون اور لگا دون وو مين نهي ڪرون گا مين وو چيز ڪرون گا جو اس شهر ڪي اس صوبي ڪي اس ملڪ ڪي لوگون ڪا ٽيڪس ڪا پيسه هي وو پراپر خرچ هو جهان. ملڪي استحڪام لاء دهشتگردن کي شڪست ڏيڻ ضروري آهي، دهشتگردي خلاف جنگ ۾ ڪاميابيون به مليون آهن. وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته ڪراچي ۾ چونڊون پهرين ٿي وڃن ها ته پيپلز پارٽي کي اڃا به وڌيڪ سيٽون ملن ها. منهنجي خواهش آهي ته ڪراچي جو ميئر پيپلز پارٽي جو ٿئي. سنڌ ۾ تاريخ جي سڀ کان وڏي ٻوڏ آئي، 20 لک متاثرن کي گهر ٺاهي ڏيڻا آهن، فنانسنگ جو انتظام ڪري رهيا آهيون ۽ ڪم به شروع ڪيو آهي. وزيراعظم سان گڏيل قومن جي ماحولياتي پروگرام بابت ايگزيڪٽو ڊائريڪٽر نگران اينڊرس جي ملاقات، شهباز شريف چيو آهي ته دنيا جو سڀ کان وڏو مسئلو موسمياتي تبديلي آهي، پاڪستان موسمياتي تبديلين سبب متاثر ٿيل ملڪن مان هڪ آهي، پاڪستان موسمياتي تبديلين کي منهن ڏيڻ لاء قدم کڻي رهيو آهي. نيپرا ڪي اليڪٽرڪ جي بجلي 10 رپيا 80 پئسا سستي ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي، Karachi electric power supply company 10 رپيا 26 پئسا گهٽتائي جي درخواست ڪئي هئي، نيپرا ٻين ڊسڪوز لاء بجلي 2 رپيا 32 پئسا في يونٽ سستي ڪرڻ جي منظوري ڏني، واهپيدارن کي فيبروري واري مهيني ۾ رليف ملندو. پي ٽي آء ڪي پي ۾ 90 ڏينهن اندر چونڊون ڪرائڻ لاء پشاور هاء ڪورٽ ۾ درخواست داخل ڪرائي ڇڏي. پي ٽي آء درخواست ۾ استدعا ڪئي ته اسيمبليز ٽوڙڻ کانپوء 90 ڏينهن اندر چونڊون ڪرائڻ لازمي آهن. اليڪشن ڪميشن چونڊن جي تاريخ مقرر ڪرڻ لاء ڪي پي جي گورنر کي خط لکيو پر گورنر ڪا به تاريخ نه ڏني. عاطف خان چيو ته وقت تي چونڊون ڪرائڻ آئيني ضرورت آهي. خبر ناهي ته پي ڊي ايم اليڪشن کان ڇو ڀڄي رهي آهي. عمران خان الزام خان آهي، رڳو الزامن جي سياست ڪندو آهي، پي ٽي آء جي I M F سان معاهدي سبب مهانگائي ٿي آهي. صوبائي وزير ناصر شاهه چيو آهي ته سنڌ ۾ امن امان جي صورتحال کي بحال ڪرڻ لاء قدم کڻي رهيا آهيون، ڌاڙيلن کي به ختم ڪيو ويندو. لاڙڪاڻو پوليس پاران مبينا مقابلي ۾ ڏوهاري ڄاڻائي ماريل نوجوان جي وارثن جو نئين ديري ۾ سکر لاڙڪاڻو روڊ تي ڌرڻو، وارثن موجب نوجوان شوڪت ميمڻ کي پوليس 3 ڏينهن اڳ گرفتار ڪيو هو، جنهن کي رات ڪوڙي مقابلي ۾ ماريو ويو آهي، ذميوارن خلاف ڪارروائي ڪئي وڃي. ٻين کي به ظاهر ڪيو وڃي. اڪري چودڳيء ۾ پئسن جي ڏيتي ليتي تان نوجوان قتل، ڳوٺ گلڻ بڙدي ۾ قرض واپس نه ڏيڻ تان جوابدار لٺيون هڻي نوجوان نورل بڙدي کي قتل ڪري ڇڏيو. ميهڙ ويجهو ڳوٺ جعفر چانڊيو ۾ سڱاوتي تڪرار تان قتل ٿيل ڀاء ۽ ڀيڻ جا لاش پوسٽ مارٽم بعد وارثن حوالي، زخمي ٿيل 5 ڄڻا لاڙڪاڻي اسپتال منتقل، هڪ ڄڻو گرفتار، ڪيس داخل نه ٿيو. گذريل ڏينهن سئوٽن وچ ۾ سڱاوتي تڪرار تان جهيڙي ۾ ڀاء ۽ ڀيڻ قتل ٿي ويا هئا. ملير جي قديم سنڌي وسندين ۾ گذريل 2 ڏينهن کان بجلي بند، رهواسي پريشان، گلستان جوهر بلاڪ 9 جي سنڌي وسندي ڌڻي بخش ڳوٺ، راشدي ڳوٺ، بختاور ۽ نيو بختاور ڳوٺ جي بجلي گذريل 2 ڏينهن کان بند پيل، رهواسين جو چوڻ آهي ته بجلي بحال نه ٿي ته سخت احتجاج ڪنداسين.